اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. پاڪستان نيوي عربي سمنڊ ۾ اربين روپين جي ماليت جي منشيات پڪڙي دنيا کي حيران ڪري ڇڏيو. آمريڪي سينٽ ڪام پاران ڪامياب ڪارروائي تي پاڪ نيوي کي خراج تحسين پيش. آمريڪي سينٽ ڪام پنهنجي هڪ بيان ۾ چيو آهي ته ڪارروائي سعودي عرب ۾ قائم گڏيل ٽاسڪ فورس 150 سان لاڳاپيل پي اين ايس يرموڪ ڪئي. صرف 48 ڪلاڪن ۾ پاڪستان نيوي ٻن ٻيڙين مان اربين روپين جي منشيات پڪڙي ورتي. سعودي رائل نيوي جو ڪمانڊر ڪامياب ڪارروائي کي عالمي تعاون جو بهترين مثال قرار ڏئي ڇڏيو. پاڪستان سان ٻيهر جنگ نه ڪجو، آمريڪي صدر ڀارت کي خبردار ڪري ڇڏيو. ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ڀارتي وزيراعظم سان واپار ۽ ٻين معاملن تي ڳالهه ٻولهه ٿي آهي، ڀارت روس کان وڌيڪ تيل خريد نه ڪندو. وائيٽ هائوس ۾ ڏياري تقريب کي خطاب ڪندي آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته واپار ذريعي معاملا حل ڪري رهيا آهيون، ڀارت جنگ سميت دنيا ۾ اٺ جنگيون واپار ذريعي روڪرايون. پاڪ ڀارت جنگ دوران ڀارت جا ست جهاز ڪيرايا ويا. ناڻي واري وزير محمد اورنگزيب چيو آهي ته ٻوڏ سبب 4% کان وڌيڪ ترقي جو هدف حاصل ڪرڻ مشڪل آهي، پاڪستان معاشي محاذ تي اهم ڪاميابيون حاصل ڪيون آهن، ناڻي جي ذخيرن ۾ بهتري ۽ پاليسي ريٽ ۾ لاٿ آئي آهي. ناڻي واري وزير وڌيڪ چيو آهي ته مهانگائي جي شرح هاڻي سنگل ڊجٽ تي اچي وئي آهي، پاڪستاني معاشي ڪاميابين کي عالمي سطح تي ساراهيو پيو وڃي، گذريل مالي سال ملڪ جي جي ڊي پي ۾ 3% اضافو ٿيندو. پوليس جي بلٽ پروف گاڏين تي وفاق ۽ ڪي پي ڪي جي تڪرار ۾ بلوچستان حڪومت به ميدان ۾ لهي پئي. بلوچستان جي وڏي وزير سرفراز بگٽي چيو آهي ته ڪي پي ڪي وارا بلٽ پروف گاڏيون نه ٿا وٺن ته اسان کي ڏئي ڇڏيو. ڪي پي ڪي وانگر بلوچستان به دهشتگردي سبب متاثر آهي. سرفراز بگٽي پنهنجي بيان ۾ وڌيڪ چيو آهي ته بلوچستان ۾ دهشتگردي خلاف اثرائتن قدمن لاء وڌيڪ حفاظتي سامان جي ضرورت آهي. ڪنري ويجهو هوٽل تي ويٺل ٻه نوجوان ڀائر هٿياربندن هٿان گوليون هڻي قتل، نبي سر تر ۾ جوابدارن جي فائرنگ ۾ صابر ۽ جان محمد چانڊيو مارجي ويا. پوليس جو چوڻ آهي ته ٻئي ڀائر ڳوٺ ڏنڀرلي جا رهواسي هئا، نيم جي مزدوري لاء آيل هئا. واقعو پراڻي دشمني تان پيش آيو آهي، وڌيڪ جاچ ڪئي پئي وڃي. ڪراچي ۾ هوٽل مالڪ شهري کي ڦورو سمجهي قتل ڪري ڇڏيو. پراڻي حاجي ڪئمپ واري علائقي ۾ هوٽل مالڪ جي فائرنگ ۾ غلام مصطفيٰ زخمي، اسپتال ۾ دم ڏنائين. هوٽل مالڪ گرفتار، پوليس جو چوڻ آهي ته واقعو غلط فهمي جي بنياد تي پيش آيو.